سلام علیکم دوستا. امروز قدرلاتا فرمایش از آمادی مبارک ویلیج از کراچی دوره دیگه. از کراچی دوره رایشم بسیار جایایشی مطلب در ویرانه. البته او کسمار گفت که دیگه اینجا نی چندان خوب جای نیه. همون طرف بیکاریه بیروزگاریه بس گشنگی که است جرایم پیدا منه جرم پیدا منه نه دیگه درا دوز مز زیاده دیگه شما هم دوره از مونه که مو هم ده البته امروز که مو هم ده پیشتر تازه کم دادی آو یک قسم مست نبود سمندر یال بیخی زیاد مست شده هرچی که دیر شده مورا آو مست شده مورا موجاد رو تندی کدریه دیگه قوما خودی سمندر خودی دریا یک از نشانه های قدرت یک از نشانه های طبیعت منی زی بسیار عجیب و غریب چیزای نهنگ مثلا نه او خود چی بسیار کلو لامحدوده او بیخی قدره کیمری از مو هم دور دور نشون داده نمیتونه در چی میگو کشتی مشتی اگر معلوم شد شمار نشون میدم لیکن قدر دور نشون داده نمیتونه کیمرا بهرحال سمندر که است کلو خوبیا هم داره یک خوبی نیست کشتی قدر دوره نه بلش نزدیک کدوم شمار نشان داره اینال که پس کیمرا رست کن تو خنچ خاص دوره کشتی نه دیگه یک نهنگ بسیار قدر کٹایا او از بس که قدر کٹایا بس لٹا بس شور خورده نمیتنه بس شکارم نمیتنه بس بلده خوراکم پیدا نمیتنه دو کٹگی کوریشم قدر کٹایا بس یک دنه مرغ آوی یک مخصوص مرغ آویه او ماهی گرفته ماهی بله سر زی آواز میده ای او تیم دان خواز منه دان خوره کی واس کد بزمی مرغ آوی که است ماهی دمین دان ازی پرتاونه خلاصه یمی مرغا قدره که ماهی امی نهنگ میشناسه امی جانوری بسیار کٹک مینی آوا لٹا سستا چنبالا دیر میشناسه بجنا میرا ماهی مینی دان ازی پرتاونه ای خورده مورا کورا موریزی پر مشه بس دندنای ازی یک از دیگه خو فاصله داره دندنای امزی ایوانی کٹا منه چلونگی دندنای زی امی گوشتا کی بن ممنا بزرگ کریم میزنا وری کی کریم زدی کریما شور مخرا دندون زی خریشت منا دان زی خریشت منا ایر بسیار دا عذاب منا بعضی دان خواز گرفته سنا اسمو جیغ میزنا دمی اسنا ینمیزی پرنده ها پیدا مشه تا مشه من دان زی میشه و از چلونگای دندون زی کریما رو برکده مخرا اینالی شما امو پیوندی ازی اردو ایوان توقین یک پرنده یک ایوانی منی آو رشته ازی اردو رو توقین نه او پرنده که است کریمی چلونگی های دندون ازی قدر خوش داره پسندیده خوراک شیه خود ازی نان خو پیدا نمیتنه بس اونا مایره نان ازی میده از نان که است یکی مخره ده چلونگی دندون چی کریم پیدا میشه و کریم رو مخره بس یک چور ددیل دم مایا که چرا امو کٹا پرندر یی نه مخره کوریش زودتر خوب شنه پور شنه پروردگار عالم یا نیچر یا طبیعت بزو مرغا که چرنگ جور کدو پرندر کی پرای زو اما قرنگی پرای زو بسیار تیز وقت چارپو وریا وقت کارد وریا اگر یگو غیت امی جانوری کٹا امی ایوانی کٹا امی نهنگ اگر بے خایا نامردی کنه بگامی کٹا خوراک امیر بخرم پری ازی پرنده پری مرغاوی دا نظیر پارا منه دا نظیر چیر منه برای حفاظت دیجی خداوند عالم یا طبیعت همی پرنده را پری بسیار تیز داده که او کٹا ماهی یا او کٹا نهنگ او از ترسم دان خوبن نمونه مگه اگر ما دان خوبن کدم دان ما پارا مشه دان ما چیر مشه دیگه خودی سمندر شما سیل کن من ازی صدفه یک چخگی آو یک قطره آو که منی صدف بوره صدف دان خو بند منه و نمو آو
صدف جور میشه که یک از قیمتی جواهرات حساب میشه، نگینای بسیار گرانبها حساب میشه دیگه. آب شما اینال خاصیت چه کندمین سمندر ای آو مورواری تیار میشه دبله دنیا مو هم آب که خود یا بیرنگه بی مزه یا بی ذائقه یا د پیش شفتالو میندازی شفتالو دیگر رنگ مزه داره، د پیش سیو میندازی سیو دیگر رنگ مزه داره، د پیش زردالو میندازی زردالو دیگر رنگ مزه داره، د پیش خربوزه و هندوانه و تربوز کی میندازی هر کدام جدا مزه داره، پیش آم میندازی آم جدا مزه داره، بامیه یا بینڈی جدا مزه داره، گلپی یا گلگوبی جدا مزه داره، پالک جدا مزه داره. خلاصه او خود چی بے مزه ہے لیکن فائدے شی الگ الگ ہے. میں ہر درخت ہر میوہ ہر سبزی را الگ الگ مزہ نہیں دیا. میری سمندر کستا لال میری سمندر کستا مرجان میری سمندر کستا یک بلوک جواهرات. البته د این قص کلو آو تا کی چیم تو یاری نہ آو من گردی لیکن یہ آو یک خورد زی برے گو تشرا د درد نہ مخرا یگو تشرا یاو فائدہ نہ مرسنا ہم تر کی انسان را خداوند عالم عقل دادا لیکن بعض آدما امزی کر عقل کو فائدہ بال نہ میتنا ازی عقل کو بجائے ازی کی برائے ترقی کار کنا ازی عقل کو بجائے کی برائے تکامل کار کنا برای پیشرفت کار کنه برای دیگرو فایده برسنه د جامعه فایده برسنه او دوزی منه او مردم را بازی میده او مردم را فریب میده او مردم را دوکا میده او مردم را بازی میده د برای مردم مشکلات تیار منه دیگه یک بلوغ آدما اینمی تر آوی سمندر رلی بیخی بے پرقال آو داره لیکن خود چی د جهل غرقه باوجود ازو که عقل داره از عقل خو استفاده نمونه د جهالت غرقه دیگه. مو شما کوشش کنی که سمندر وری فایده مو د مردم برسه در انجی سمندر وری لال و مرجان داشته باشی انجی سمندر وری دل مو پراخ بشه فایده مو د هر کس برسه قد کس بخیلی نکنی مردمار د منزل چه برسنی. اما د حدیث هم است مگر بهترین امت اویا که فایده شی د دیگرو برسه. مو شما کوشش کنی که فایده مو د مردم برسه فایده مو د سوسایتی برسه فایده مو د جامعه برسه و خصوصیاتی هر چیز در جهان کی جور شده خصوصیات چرا اگر پیدا کن غور کن بلیشی از اون ما بسیار چیزا یاد گرفته میتونیم. امیدوارم که دلشم سمندر اللي براق بشه امیدوارم که سمندر اللي یاقوت و مرجان و صدف داشته باشین مورواری داشته باشین. امیدوارم که علمی تر کی سمندر لامحدوده علمی رقم فکر شم لامحدود شنه فایده شم د مردم برسه. تشکر سلامت باشین خدا یار و یاور شما شنه. کوشش دم که دور دور سمندر در موجار شمور نشان داده بیتنو موج بیخی قدر امروز تبیگر شاید ازی قدم زیاد طوفانی شنه یالی بسیار قدر زور زیاد شده توکن شما خودن شما ما خود پیشیم زیاد لذت مبرم شما هم امیدوارم که لذت یعنی آو یکتا دا جانی ممان. تشکر تمام شکر.